السلام علیکم تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ دسی رہیا سی تساں کی اج ایک کس محلہ متیال وچ موجود ہاں۔ اپنے چوہدری سرفراز صاحب آئی گئے نا یو کے چوں۔ انہاں اچھنے ساتھ ہی افطاری رکھی ہے، تے انہاں سلام دعا کرنے آں نالے ملنے چل۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ بھائی شفیق، تساں کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ نا شکر جناب، تساں سناؤ؟ اور خیریت؟ بالکل، اللہ نا شکر جناب۔ کدوں آمد ہوئی ہے؟ جناب، کل آئے ہاں۔ اچھنے ساتھ ہی جناب افطاری تے دوستاں یاریں کٹھیاں کر رہے ہیں۔ روزے ہی کی رہنا سی تے میں بھی ہوئی سکنا کل بھی ہوئی جائے۔ لیکن فی الحال چانس ہے کہ اج جانا آخری ہے۔ کل عید۔ ہاں، کیاں کہ شاپنگاں وغیرہ جیہڑا نا بھرے اسی۔ بھریا اسی، ہاں۔ ہوئی سکنا، اساں نی دعا ہے بھئی اک ہور ہوئی جائے، چنگا 30 ہوئی جان۔ جی ہاں، جی ہاں۔ اج شکر الحمدللہ جتھا 29 رکھے اتھا 30 بھی ہوئی جائے، کوئی بڑی بات نہیں۔ اللہ خیر کرے تے۔ تے اج افطاری نا پروگرام بنایا ہے۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ بنایا تے ایسا میں چلو۔ جانے ساتھ افطاری رکھساں، دوستاں سنگیاں اتھا کٹھا کرساں۔ چلو پھر اساں وی۔ ابا اگر اس کی نہیں پچھانیا تے ابا غور کرو، وعدہ تو غور کرو۔ تساں کوئی دوستاں یاراں نے کوئی مڑیاں جو کوئی غور کرو۔ می پچھانی کنے نے؟ ہاں۔ السلام علیکم صدر جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر، شکر۔ کیسا گزریا روزہ آج نا؟ ماشاءاللہ، بہت زبردست، زبردست۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا جی۔ بھائی تنویر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ نے شان، الحمدللہ۔ رمضان کیسا گزریا تساں؟ سوہنا جی، سمجھ کوئی لگی جی، ٹھڈے ٹھڈے روزے گزری گئے۔ جی۔ آج کو تھوڑی گرمی سی لیکن محسوس ہویا ہے نہیں؟ محسوس ہے لیکن اتنی نہیں سی کہ برداشت نہ ہویا۔ ٹھیک ہوئی گیا تے الحمدللہ بہت اچھا رمضان گزریا جی۔ کیا کوئی پیغام دیسو ساڑے تکنے سننے آلے واسطے؟ سر بڑا اچھا رمضان گزریا تے شکریہ ادا کرنا ساں تساں نا۔ مہربانی۔ ابرار صاحب، بڑا اچھا کم کری رہے ہو تساں۔ تے بھائی سرفراز صاحب، انہاں اچھنے ساتھ جو تکو رونقاں لائی چھوڑیاں نے۔ بالکل ایہہ گل ہے۔ ہمیشہ نی طرح جناب جلے بھی اچھنے نے۔ انہاں ایہہ گل کیتی ہے جی، یہ روزہ ہی اک رہی گیا تے جے اگلا بھی ہویا تے انشاءاللہ جیہڑا نا۔ انشاءاللہ اگے بھی اساں اتھے ہی ہاں پھر۔ ہاں۔ ہاں جی، لالے کیا حال سن؟ جی اللہ مہربانی۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے سب؟ ٹھیک ٹھاک ہو، سناؤ۔ اے تکو، بہو جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر جی، ٹھیک ٹھاک جی۔ بابا ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اے رمضان افطاری نا سامان تیار ہوئی رہیا جی۔ بھائی ندیم جی ہور؟ ٹھیک ہو؟ خیر ہی میں ٹھیک ٹھاک۔ اے گارڈن تساں جیہڑا نا اگلے سال حصہ رہسی تے جنوں تے بہت سوہنا کری کھڑے ہیں جی۔ جی، میں نے تو تساں بھراواں نی تعریف اور جو حوصلہ افزائی ہے نا، نہیں، اے ہور دلیر کرنی ہے۔ قسم ہے، اتھاں جیہڑا بہوں پتہ لگنا فومے پر بندہ ٹرنا لگا۔ اپنے ویورز باسن نا بھئی کتھا جیاں جیہڑا نا کتنا پسند ہے یار، تے پھر اس تو بعد اگے مزید ہور محنت کرنی۔ میں دسنا نا جی، یہ لوکیشن تک ہن کتنی سوہنی تساں جانا پائے۔ سرفراز جی، تساں کیا سمجھنے ہو، کیسی رہیا؟ ہاں، کارپیٹ تک ہن پتہ لگنا پیا۔ ہاں۔ بالکل، ہاں، سافٹ ہے نا بہوں۔ جی ناظرین، تے اے ہے بھائی سرفراز، بھائی ندیم ہوراں نا گھر، اج افطاری اتھے۔ تے بقایا وی تساں کی ویو وغیرہ بنائی تے دسنے آں۔ اے تکو انہاں باغ وی لایا وا، جس نے اندر تھوم وغیرہ وی لگے آ، دھنیا لگے آ۔ اے سامنے بوٹا وے، ماڑا جامنو نا۔ پار سامنے انہاں نا گھر ہے۔ بقایا اے اساں کی دسی رہے آں، اے تکے پلیس، کتنی سوہنا جیہڑا نا انہاں گھاہ وغیرہ وی لایا وا۔ اے نمازاں واسطے جگہ بنائی ہے نے۔ اے گراؤنڈ ہے، سوہنی جگہ بہنے آلی بنتی وی، اس نے پھیری نے۔ بقایا ہی بنائی تے ویو دسنے آں، ساڑے نال ویڈیو نے اندر ہی ملنے آں۔ او چیئرمین جی، لیٹ آئے ہو، کدھر سو؟ کدھر گئے اٹھی ہو جی چیئرمین جی؟ 15 منٹ فون پہلے کیتا، ڈڈیال ہاں۔ آ تے فیر بس 15 منٹ چ آئی گئے ہاں۔ بڑی گل ہے، گڈی کی جہاز بنایا ہے۔ ہور سناؤ؟ کیا حال ہے؟ اللہ نا شکر جی۔ ویڈیو کال آئی نے۔ ویڈیو کال، او دسنے نے چیئرمین ٹائمنگ تکو بھائی۔ کیڑے ٹائم نال آیا چیئرمین؟ تکو فیر افطار تو پہلے آئی ہے فیر وی۔ ہاں۔